وھدے کہ ما بلوچی شاعری ءِ، نوکیں زمانگ ءِ شاعری ءِ، اے عہد ءِ شاعری ءِ گپ ءَ جنیں، عطا شاد ہما نام انت۔ بیا کہ استالاں جتا پل ماں شپ ءِ گیوارا، ماہکاناں وتی آب ءِ رواں شنگینتا۔ بلوچستان اکیڈمی ءَ 13 فروری تاکہ 15 فروری ءَ عطا شاد ءِ زند ءِ سرا، آئی ءِ ازم ءِ سرا، آئی ءِ شاعری ءِ سرا یک پرمڑاہیں دیوانے جمینتگ ات، یک سوبمندیں دیوانے جمینتگ ات کہ اے دیوان کیچ ءِ تاریخ ءِ تہا، آئی ءِ راجدپتر ءِ تہا دائما یات کنگ بیت کہ چہ ملک، چہ کیچ ءَ، کیچ ءَ چہ ڈن، چہ شالکوٹ ءَ، چہ کراچی ءَ، ہر جاگہ کہ زبان و لبزانک ءِ دوستداروکیں مردمے است ات، آ کیچ ءَ یک جاگہ اتنت۔ ڈاکٹر صاحب، عبید صاحب، قدیر لقمان، واجہ ما شمارا بلوچستان اکیڈمی ءَ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ مراد باتی دیاں کہ شما اے وڑیں یک پرمڑائیں دیوانے برجمینتگ ات۔ ملا فاضل گوشیت، باگانی کپودر سبزیں، توتی زیمر و وش لبزیں، احوالاں ببر وشیناں، اے خطاں قلم کشیناں، اسراراں مراد بخشیناں، بندش بانزلاں نقشیناں۔ گوش گوں، گوش گوں کہربائیں انگا، دابانی گلیں مہرنگا، پرچا نشتگے دلتنگا، سازے چو گوشوکیں چنگا۔ او ہر وہد دہب کنت، ہر وہد دہب کنت نودی شل، گندیم گونگیں گرکی تل، استین و پیاپیں ترونگل۔ رحم کن شپ چراگ سرادانی، گنج و قیمتی نیادانی، کولیگاں تئی پادانی، آسی گوں مکن دردانگ، پہکیں اشرپی ءِ چانگ، بالاد ات کتگ دیوانگ۔ و دوشی شپ بزرگ و پاکیں، دریں اتلی سیمساکیں، ماہے دا چہار بے باکیں، درپشوکیں سہیل جبراکیں۔ شپ ماں آئرا لنج بیت، پر نوریں سحر گنج بیت۔ و ارمان پہ وتی چمروکا، نشتگ ہمسرانی توکا، بروانی کمند اندوکا، بروانی کمند اندوکا۔